اے مدنی کریم دے رڄے ہوئے حضور فرمیندے، جݙاں قیامت دا ݙینہہ آ ویسے، موڳی ٻکری کوں سنڳ عطا کریسے، سنڳے والی ٻکری کوں موڳا بݨیسے، رب بدلے قبول کریسے۔ ہر ہیݨی ٻکری کنوں، ہر ہیݨی ٻکری کوں ݙاڈھی کنوں بدلے گھن تے ݙیسے۔ پر مسلمانو، علماء فرمیندن، یار، اے حساب کتاب، اے حشر تے نشر، اے جانوریں دے کائنا تھیسن، اے تاں بندیں دے تھیسن۔ جانور تے کوئی پابندی کوئی نہیں، نماز تے آوے تے بھاویں نہ آوے، جانور تے پابندی کوئی نہیں، نکاح کراوے تے بھاویں نہ کراوے، جانور تے پابندی کوئی نہیں، نکاح دھی دا پواوے یا نہ پواوے۔ فرمائنے جتنی رب دا فرمان ہے، اے ہوندے کیتے اعلان ہے، جیڑھا حضرت انسان ہے، کامل الایمان۔ میݙے مدنی کریم دے رنگے ہوئے فرمائنے، اے حضور کیوں ݙتی ہے مثال؟ حضور دے رنگے ہوئے سرکار فرمیندن، او مسلمانو، اے سنڳ کنوں مراد ہے طاقت والا، موڳے کنوں مراد ہے بے زورا۔ اور جتنی بے زور، زوردار ہوسن، جیڑھے ݙاڈھے، او لاچار ہوسن، ایئیں کوں بدلے گھن تے ݙیوݨ والے خود پروردگار۔ یارو، ایمان نال آکھو، ہاں، اے ݙیہاڑا آوݨا یا کائنا؟ مسلمان، حق اے، اے ݙیہاڑا حق اے۔ اللہ وال وال دی نروار کریسے، ذری برابر نیکی دی جزا وی ݙیسے، ذری برابر گناہ دی سزا وی ݙیسے۔ ہاں سائیں، تاں ول تاں رل ڳیوسے، اساں تاں وݙے وݙے گناہ کیتی ٻیٹھوں۔ کوئی معافی دا ذریعہ وی ہے یا کوئی سزا ہوسے؟ اللہ سائیں ٻئی آیت وچ فرمیندے، لا تقنطوا من رحمۃ اللہ۔ اے بندہ، بھاویں جے جیہا گناہگار تھیویں، مردے تک میݙی رحمت امیدوار تھیویں۔ بندہ نیر وہیندے، 70 سال دے گناہگار کوں وی عرش والا معافی چا ݙیندے۔ اللہ فرمیندے، یبدل اللہ سیئاتہم حسنات۔ میݙا بندہ تاں سہی، نیر وہا تاں سہی، میں کرم کرینداں، گناہ مٹینداں، بلکہ گناہیں کوں ول نیکی وچ تبدیل چا کرینداں۔ میݙے مدنی کریم دے رنگے ہوئے، کیݙا کریم ہے خدا، عرشیں والا کتنی رنگ لئی ٻیٹھے، کتنی کرم فرمائی ٻیٹھے۔ بدبخت او انسان ہے جیڑھا اڄاں توبہ کیتے دیر لئی ٻیٹھے۔